کوئٹہ ءِ نجی اسپتال ءَ گوستگیں روچ ءَ یک ویلے پیش اتکگ۔ انستھیزیا ءِ انجکشن لگگ ءَ چہ نادراہ ءِ حالت تشویشناک بوتگ۔ اے بابت ءَ ڈاکٹر خان بابر، ڈاکٹر عتیق الرحمان، ڈاکٹر عمران خان ءُ اے دگراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ مریض ءَ بے ہوش کنگ ءِ واستہ اے وڑیں انجکشن جنگ بیت۔ بلوچستان ءَ درستیں رجسٹر ءُ غیر رجسٹر افغان مہاجرین ءِ رضاکارانہ وڑا واتری ءِ ڈیڈ لائن ہلاس بوتگ۔ بلوچستان انتظامیہ ءِ ردا درستیں صوبہ مروچی ءَ چہ افغان مہاجرین ءِ ہلاپ کریک ڈاؤن ءِ بندات کنگ بیت۔ کاروائی ءَ انتظامیہ، پولیس، لیویز ءُ ایف سی بار زوراں۔ سندھ ہائی کورٹ ءَ گار بیگواہیں شہریانی بازیابی ءِ درگت ءَ کیس گوش دارگ بوتگ۔ پولیس ءَ وتی رپورٹ آمید گس ءَ جم داتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ، سپر ہائی وے حد ءُ بند ءَ چہ گار ءُ بیگواہیں شہری شعیب لوگ ءَ واتر رستگ، جبکہ کیماڑی ءَ چہ گار بیگواہ بوتگیں شہری ءِ ہلاپ مقدمہ درج اِنت، ہما کہ ٹرائل کورٹ ءَ زیر سماعت اِنت۔ جیکب آباد ءِ دمگ بسم اللہ باغ محلہ ءَ کرنٹ لگگ ءِ سبب ءَ یک پوریاگرے بیران بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت، بیران بوتگیں پوریاگر ءِ پجار الطاف جکرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ لوگ ءِ نوکاری ءِ نیام ءَ موٹر ءَ چہ کرنٹ لگگ ءِ سبب ءَ اے ویل پیش اتکگ۔ 1 ستمبر 1965 ءِ تاریخی روچ ءَ وہدے پاک فضائیہ ءَ دژمن غرور ہاک ءَ ہوار کتگ ءُ فضائیہ ءِ برزدستی برجاہ داشتگ۔ پاکستان فضائیہ ءِ راجدپتری سوبمندی مروچیگیں روچ ءَ باز ارزشت داریت۔ جیکب آباد ءِ شیران پور ءِ نزیک ءَ ڈونگاں ناکہ بندی کنان ءَ 8 ءَ چہ گیش مزدا ڈرائیور لٹ ءُ پل کتگ اَنت۔ پولیس ءِ ردا ڈونگاں لٹگ ءَ پد پنچ ڈرائیور آوار جتگ۔ ہال رسگ ءِ سرا پولیس ءَ دمگ ءَ ناکہ بندی کتگ، چوشکہ پولیس ءُ ڈونگانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ مقابلہ ءَ پد چار آوار جتگیں ڈرائیور بازیاب کنائینگ بیتگ اَنت۔ پیٹرولیم مصنوعات ءِ نوکیں نہاد ءِ جار جنگ بوتگ۔ وزارت ہزانگ ءَ نوکیں نہاد ءِ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا ہائی اسپیڈ ڈیزل ءُ گاسلیٹ ءِ نہاد کم کنگ بیتگ۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 3 کلدار 1 لیٹر کمی۔ شنگ بوتگیں جارانک ءِ ردا پیٹرول ءِ نہاد 264 کلدار 61 پیسہ 1 لیٹر برقرار، گاسلیٹ 1 کلدار 46 پیسہ 1 لیٹر ارزان بیتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی گرابانی ترندیں بمبگواری رد برجاہیں۔ قابض فوج ءَ بارود ءَ چہ چکاریں وتراکیں روبوٹس ءَ چہ ماڑی تباہ کنگ بندات کتگ۔ اسرائیلی فوج ءَ غزہ ءِ ماڑی تباہ کنگ ءِ واستہ بارود ءَ چہ چکاریں روبوٹ کارمرز کنگ ءَ اِنت۔ آئی ءِ سبب ءَ بازیں ماڑی بانڈمان جوڑ بوتگ اَنت۔ عرب میڈیا ءِ ردا اسرائیلی فوج ءَ یک روچے ءِ تہا گیش 88 فلسطینی شہید کتگ۔ جان سلامتی ءِ صوبائی وزیر بخت محمد کاکڑ ءِ چیردستی ءَ ہار ءِ جاورحال ءِ بابت ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ اثرمندیں دمگانی طبی آسراتی، دستیاب وسائل ءُ کمکی گامگیج ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ وزیر صحت ءَ درستیں اسپتال ءَ الرٹ بوگ، دوا درمان ءُ ویکسین ءِ زوت فراہمی یقین جوڑ کنگ، موبائل ہیلتھ یونٹ ءِ تعیناتی ءِ کڈنی داتگ۔ فلڈ ایمرجنسی کمیٹی جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ، آئی ءِ سروکی ڈائریکٹر ایم ایس ڈی کنت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ممل ناکہ ءِ نزیک ءَ ڈی جی پی ڈی ایم اے سیکیورٹی اسکواڈ ءِ گاڑی ءِ ٹائر بست بوگ ءَ چہ گاڑی کڈ ءَ کپتگ۔ ویل ءَ بی سی پولیس ءِ یک اہلکار شہید جبکہ سئے ٹپی۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ تربت ءَ جبری گمشدگی میان استمانی روچ ءِ درگت ءَ ہیومن رائٹس کمیشن ءِ نیمگ ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سول سوسائٹی، وکیل، احوالکار، انسانی حقانی کارندہاں بہر زرتگ۔ کوئٹہ ءَ میلاد کمیٹی ءِ نیمگ ءَ چہ جشن ولادت ءِ درگت ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں گوشتگ، 12 ربیع الاول ءِ درگت ءَ کوئٹہ ءَ چست ءُ ایر برجاہ اَنت۔ چین ءِ صدر شی جن پنگ ءَ ایس سی او ترقیاتی بینک ءِ قیام ءِ تجویز داتگ۔ دیوان ءَ چہ تران کنان ءَ چینی صدر ءَ گوشتگ، ایس سی او باہمی اعتماد ءُ اصولانی تہا دیما روگ ءَ اِنت۔ ایس سی او ملک ءِ نیام ءَ جتائیں پڑاں کمک ءِ باز گنجائش اِنت۔ چین ءِ صدر ءَ ایس سی او ترقیاتی بینک ءِ قیام ءِ تجویز داتگ۔ چین ءِ شہر تیانجن ءَ مزن وزیر شہباز شریف ءَ ایرانی صدر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ہمگرنچی، تاریخ، ثقافتی ورثہ، عقیدہ ءِ سرا مبنی سیادی گیش مضبوط کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ ایرانی صدر ءَ پاکستان ءِ جتائیں دمگاں ہار ءِ جاورحال ءِ آسر ءَ قیمتی جان ءُ مالی تاوان ءِ سرا بژن درشان کنان ءَ گوشتگ، مشکلیں وہد ءَ ایرانی حکومت پاکستانی عوام ءِ ہمکوپگ اِنت۔ بھارت ءَ پاکستان ءَ دریائے ستلج ءِ سرا برزیں درجہ ہار ءِ بابت ءَ سرپدی داتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا پاکستان ءَ بھارتی ہائی کمیشن ءَ وزارت آبی وسائل ءَ ستلج ءِ ہار ءِ درگت ءَ سرپدی داتگ۔ برزیں درجہ ہار ءِ خطرہ 1 ستمبر صبح ءِ 8 بج ءَ چہ۔ وزارت آبی وسائل ءِ حکام ءِ گوشگ اِنت سیلابی الرٹ متعلقہ ادارہاں ءُ صوبائی حکومت ءَ دیگ بیتگ۔ پاکستان ءَ چین ءَ مالیاتی شعبہ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ اے فیصلہ وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ ہونگٹا سیکیورٹیز ءِ چیئرمین جنگ فینگ ءِ نیام ءَ بیجنگ ءَ بیوکیں گند ءُ نند ءِ نیام ءَ کتگ۔ وزیر ہزانگ ءَ گوشتگ، پاکستان ءِ معاشی کارکردگی مثبت اِنت، حکومت مالیاتی بنشون ءَ متنوع جوڑ کنگ ءِ واستہ اصلاحات ءِ سرا عمل کنگ ءَ اِنت۔ مشرقی افغانستان ءَ گوستگیں شپ ءَ آیوکیں زمین چنڈ ءَ ہلاکتانی کچ 662 داں سر بوتگ، جبکہ 1000 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔ افغان خبر ایجنسی ءِ ردا زمین چنڈ ءِ اثرمندیں دمگ صوبہ کنڑ ءَ امریکی جیولوجیکل سروے ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 6.0 ریکارڈ بوتگ، چشکہ آئی ءِ مرکز ننگرہار ءِ شہر جلال آباد ءَ چہ 27 کلومیٹر مشرق ءِ نیمگ ءَ ءُ جہلانکی 8 کلومیٹر بوتگ۔